اے ٹیلگی پنچر بی دگہ چی بی؟ بیرا جالا۔ بیا زیری گوں۔ بیا زیری۔ برے۔ ارے کش تو چے؟ مارے کہ چلو۔ استاد، استاد، بوشت، بوشت، بوشت۔ چیا اوشتاتے؟ بے وادے نے برے نا۔ استاد، ترا یات کا ما پمپ زو زی الوے کرا ترا گونے آ؟ او، ما بیحال ہاں، گون تو کے۔ در کیا؟ اڑے یار، چیز زیرے انگا بیال ہے تو۔ تو جیک کش یار، چیز زیرے بیال۔ جیک، یہ چیز زیری بیال ہے۔ جیک کے گوتے۔ دے دا۔ گوتے جلدی۔ بیاری شے گوتے۔ وادا گوتے۔ اے؟ بس سر۔ ما سوب گیرے تو مارا نہ داتا ہے۔ وادا۔ وادا ٹائٹ گوات جلدی کنا۔ جلدی کن، جلدی کن۔ بے وادے گراک رواں میں درو۔ ارے رپال دی گوتے۔ بس نہیں، بس نہیں۔ وادا جی زیر بنے۔ بس انت استاد۔ ہاں، برے۔ برے۔ دینا، دوزی چیزا چون چو پائدو ما، ما گندے در دیوار نی۔ واقعی استاد تی دماغا سلوٹ تے، واقعی، واقعی۔ سوار بی، واقعی۔ استاد چی بی؟ توپ ترکے وا۔ یرا۔ بلا ٹبگی بی تو ناشکو؟ تو وت گو دزی پمپ مزہ اشی چوش بیت۔ چوش بیت۔ تو بی۔ بیا زیری، مارے کا۔ دے، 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 مارا۔ مادا۔ کنا بی ترا تترانی۔ برے سیدھا۔ اور چیا نظر تو شر چی؟ ابے بانکا تو خدا شر کتا۔ او شر نہ۔ اے ساکی و بندش جند گار کجاشت استاد؟ راست گوشے تو، اے کم مدام لیٹیں، مارا پلجیا کشت۔ راست گوشے لالو تو، اے ساکی ہر رو بندیں گار۔ مارا اللہ پلجیا کشت، سوبگین میں پا درداں مارا کشت۔ پلجیا راست ترا کشت، بلے چما منی پنکہ مجا من وا بزگاں، منا دو روچ من نشانہ کتا۔ لالو تو انچے ہبر کن باتاوت پگل چی آپا میرا۔ من دوشی حکیم گاڑی بیٹری کشتا من گونے دیانی۔ بو ٹلو، تو گڑا حکیم کم سک بزگ کتا، یہ چطونی تربتا رو بیٹری ترا گونے؟ لالو، حکیم دوا ہمشیں۔ زی من دکان دپا گئے، مگا منا صدیقے بدے، منا صدیقے نداتے۔ منی شیطان خراب بی، گاڑی بیٹری کشت ما۔ ارے ٹلو، ما و دمبونی بینل سوچی یار۔ بینل شتر برے۔ تو دکا مدے کپی۔ کپی، کپی، برے جلدی۔ لالو، سیٹھ برکت ہیں پیداک۔ ہاں، ہیں۔ آ گئے استاد، اشاں تئی گراک نشتگاں۔ ہاں، ٹلو لالو، شما بانگو ادا پانی کے مرچی۔ سیٹھ برکت، تو و دیر کتا، مارا و پلجیا ہلاس کو یار، جلدی کن، مارا کمو سامان بدے۔ شمارا سامان من دیاں، شمارا زر گوں؟ اگہ زر گوں، شمارا سامان دیاں، اگہ گوں نی تو جانا کشے۔ سیٹھ برکت، تو دانا مارا کدی مفتا سامان داتا، ما وتی بکس بند کتا اتکگیں۔ استاد زر مرے بدے، ٹوپر ما مٹ کنانا، پنچر والے کرا۔ صبر کن، شما سامانے دیاں، زر مرے گراں، ترا زر دیاں، برو ٹوپ زیر، سائیکل جائیں کن۔ استاد تو سامان بدے، ما سائیکل چو نرونڈا تی رات ٹائر تراکی دے۔ ما چیک کنگے ایشی، ایشی جیک، جیک۔ جیک کے سلسلہ گم بی۔ جیک اڑے جیک، ما کپگیں جیک۔ سامان دیشا، پدا صبر کا کملو، زر مردی دیاں۔ ہاں ٹلو، بگش چچکے لوٹے؟ سیٹھ برکت، منا زر و گون نے، منا سامان و، من ترا سامان دے، تو منا سامان دے۔ بچا، تو صبر دار۔ او لالو، ترا زر مر گوں؟ زر کجیں، زر بیتیں شر، پنکھے آرتا تی واسطہ شیں۔ یہ پنکھا ہم چون کنا تے تیلگی۔ ادا لائن ہے چیزی، ہاں؟ ما کیا پٹ کنا چیا؟ یہ سولرے گئے، سولرے برکت جان۔ سیٹھ برکت، بیٹری منا گون ہے۔ اچھا، بیٹری ترا گون ہے؟ یہ بیٹری کئی گئی؟ کجا آرتا؟ چونے دوستا کی کرا؟ سیٹھ برکت، یہ بیٹری دزی ہے نہیں، منی لوگے گئے مارتا۔ اچھا، یہ بیٹری تی لوگے گئے؟ ترا لوگا تنا آٹو دیا؟ یہ کارٹون پیک کی طرح گونے آتکگے؟ ترا رپل بگی۔ سیٹھ برکت، ترا بیٹری کارا نہیں، تو زیری نہ زیری ہے۔ شارے، شارے، تیگا زیران زورتا۔ اچھا، یہ پنکھا چاروں۔ یلے دے اڑنا۔ تے ٹیلگی یہ پنکھا ما کجا بجنا؟ کپودران ڈبے بجنا؟ یہ منا گوات نہ دا، چلکوی نے۔ استاد، استاد، سیٹی بزیرے، بزیرے۔ چی؟ بزیرے۔ سیٹھ برکت، یہ پنکھے کسانی ء مچار، یہ انچو سارتکا پورا ایسی گوات دا وادیں۔ چلو بیارے درتا۔ بیشے جگہ کن۔ بلے استاد، بلے۔ اچھا، ترا چیز کو سامان بدیاں؟ بدے 1000 کلدار ہے۔ ہو، یہ پنکھا 1000 ہے کہ؟ وڑا کہ مفت دینتے۔ شر سیٹھ 500 بدے، 1000 مدے 500 بدے۔ اے نہ، اچکا من دیرانی 500۔ 200 کلدار تے دوائی تے دے، اگہ دئیے۔ سیٹھ برکت، تو میں سرا سک ظلم آئے وادیں۔ انی کیلو یہ پیما 300 کلدار ہیں۔ بدے مجبور ہیں، چی کنے، پالجیں۔ شر ترا 200 دیاں۔ بچہ ٹلو، تئی چچکے بما؟ سیٹھ، یہ بیٹری 5000 بیٹری ہے، وولٹا بیٹری ہے، تو وت انصاف بکن۔ ہو، 5000 کلدار یہ بیٹری قیمت ہے؟ ہاں۔ داری کم بچہ منا دیرانی چکا۔ بچہ داری کم بیٹری۔ سیٹھ تو چون مکان، 5000 کلدار بیٹری تو 4000 کلدار سامان۔ دیران گو بھی، 500 روپیہ ترا دیاں دیری اگاں۔ انصاف۔ انصاف برابر ہے۔ 3000 کلدار۔ تو دنا کجا ٹکو مشتا ما زانو تو دوست دئی بیٹری۔ شر 2000 کلدار۔ تو دئیے ما زیرانی 500 نہ دیے، زی تو بیٹری تگل دچے۔ تو من سر ہوش برت تو بگینے۔ تو زیرا ہے نا؟ آئی دے نہیں، چو بس مکا یہ گیشتے زر ترا نہ دا، دے دے رمے۔ تو انچوش لالو بدیانے۔ زور ء سرا را انت، ما زانیں گیشتر زر نہ دائی ہے رات۔ زیرے۔ ہمے منی شومیں برازاتکیں، اشیا منا پشتیر کو، اللہ اشیا شر بکن، شر شریں منی پنکھا ہمشیا دوستا، ما تاج سرینا ایر کتا، منا وشیں وشیں گوات داتا، اشیا شیطانیں سنگت ہمشیا خراب کتا۔ بیا، 200 والا ہے۔ آؤ تو چوشتا۔ کئی پیسے دے؟ استاد، منا دے گو نا۔ صبر کن، بر بنند، بس کر۔ منا دے گو نا۔ تو بس کن۔ کامو پر نہیں۔ 20 بیٹھ رہا۔ اشیا فائدہ نہیں، کامو سب۔ یہ بلائے ٹھار ہمدا نشتا۔ نصر برکت، نہ روئے۔ دھیرے دوزی سامان روگا تچگا۔ لج لگا بلائے ٹھارے مارتی ہے تو۔ ما زانا کجا تچگا؟ چی لوٹے ہم بگوش۔ لالو پادا تی جندا کشی تی ناکو پادا۔ پادا بیتا۔ تو کم کے لاج بکا بلاہیں مردے۔ اے بازار بچک تو درو خراب کتگاں۔ کارا دوزی سامان تو زیرے کرسٹل شیشہ دیے۔ اے دراج دیم ترا گونے ہر جاگہ کہ تو دے۔ اے کجا شتگار بیتا؟ مولا، ما چیزا نہیں دوزی سامانا۔ اے کارا تے من کیا را، من زیرا، من مزیر روان دے تے دیگه کیا، دیگه کی زیر تے؟ شابا، تو نزانے برکت کہ ای ایرمینیان سامان دزی ئیگاں۔ ای شریں پنکھا یا بیٹری تو کائے زیریل، ای وتی لوگے کا کار ترا دیاں۔ ای ظاہر دزی ئیگاں نا۔ استاد، ملا دماغاں شاٹ کنگا ہے۔ بس کن تو۔ بچا ملا، یہ سامانا کہ من کرا کارا من زیراں۔ دیگه کے کرا ببران تے سامان شمے گار باں۔ ادا گار نہ باں۔ تو زانا شمارا کجا مفتا دے زر گری ہے؟ کجا ہمیں پنکھا؟ بدی منا۔ دئیے، شریکا۔ مولا جان، یہ پنکھا ما مفتا نہ درتا، قربان، 1000 کلدار سامان داتا، 1000 کلدار منا بدے بیت پنکھا ہیں۔ ٹھیک کیا، 1000 کلدار من گورا کجے، صدیقی ترا مدیا، منی پنکھا یا بدے۔ واللہ ما زانا کجا سوب کتا، منی ہزاری کا بدے، سامان برے۔ استاد، یہ نقصان ہے گپے گئے وہاں۔ تو 200 سامان داتا، 100 روپیہ دے گئے، ابداً نہ مننے۔ تو بس کن، بس کن، خاموش بی۔ مولا، نا، یہ وڑا نہیں۔ ما 1000 کلدار سامان داتا، منی ہزاری گا بدے، وتی چیز زیر برو۔ تو سرپد نہ بے، ہزاری سرا تئی گا ستکا، 4000 کلدار سامان ہے، ہزارا داتا۔ چی بگشو؟ ہاں، بیا بزیری شریں۔ استاد کٹو، واجہ پنکھا بدے، بدے رو۔ بچا برکت، دگ پری اشیا گندے سامان آرت تو زو گڑا منی گو تئی بی، رندا ذمہ دار تو وتے ہوتی۔ پٹتگے ملا تو یہ منی نشان کتا، دی پرش تو من ندیرا۔ بدے واجہ پنکھا۔ بیا ملا۔ مخلوق ہچ نچاریتے، اللہ شاہ ہدایت بدا۔ لوگ سامانا کارنتے، یہ زیرگا و تیار ہے۔ مردم ترا برباد کا لوگ۔ واہ استاد، 200 چیز ہزار شد، فائدہ ہی فائدہ۔ منا 200 روپیہ بدے گونا۔ تو بنن تریبی، ما ترا 200 کلدار دوائی دے، تو کاش تریبی، تو چے دے گپ جنے، اچ نوشے۔ استاد زر بدے، روان شے ٹوپا مٹ کنا کایا نا۔ نالوٹی ٹوپ، ادا نند کمو، انی ٹوپ وت کار آئے۔ نک بسر، بیا ساکیت پر نند ادا۔